Bismillahirrahmanirrahim. El-thalithu zanne ve ra'a ve hasibe ve dera ve khale ve ze'ame ve vecede ve alime el-kalbiyat. Ê sêya ji newasxê min te de xeberê. Me got kana û axawatê xwe yani ef'alê naqise. Me got inna axawatê xwe hurufê mişebbeh bi fêl. Ê sêya zanne û axawatê wê yani ef'al qulub. İşte vana ne? Vana din ef'al qulub. Şimdi bağlı yani manê wan bağliyê qelb in. Fetensibuhuma mef'uleyni. Ev nasba mübteda û xeberê dikin, dikin du mef'ul ji xwe re. Halûkinê wan nehu re'eytullahe ekbere kulli şey'in. Ez zanim Xweda rea mana elîme ye. Ê ku wextê nesba du mef'ula dikin ne mana dîtine. Rea mana elîme ye. Wextê mana dîtin me mef'ul kîje tê. Ez zanim Xweda mestirê her tiştî ye, muhaweleten cihet quwet va û ekserehum pirê her tiştî ye, cunûden cihet esker va. Fehmt kî? Mesela va re'eytu tu fe'ale Allah mef'ulê were ekbere mef'ulê thaniye. Ve yulgeyne bi ruçhanin. Ew yulgeyne ye. A te çi ye? Yulgeyne. Yulgeyne nine. Ne? Varsa yulgeyne. Tamam. Elga yulgi bina meçhule. Yulga. Yulgeyani yulgavne. Tulga tulgeyani yulgeyne. Cema menesa yani. Tên ilgakirin vana bi ruçhan. Yani şir Arab kiriye. Racih evek ilga bivin. Yani baş evek ilga ilga yani ameli ve metalbe. Hem lafzen hem ma'nen. Tamam. Ya kinga tên o tên ilgakirin o racih hecî in teakherne eger li du her du ma'mulê xwe bin. Evet. نحو القوم في أثر ظننت. مثل القوم مبتدا في أثر متعلق بحسن حسن خبري ويا جار مجرور نوري. تبي فيها جارة أثر مجرور بيه جار مجرور متعلق بحسن حسن خبري قومية ويا مضاف إليه. ظننت فعل فعل ماذا ظننت الغابية عمل لك. تمام. عمل كده تقول القومة. مفعول ظننت بنا. إجا طيب راجع وكواتي مؤخر بن فانا دو هردو معمول يخم راجع وعمل لكن. أما جاز بيجي القوم في أثري. ظننت يعني ظننت القوم في أثري. تبي القوم مفعول ظننت أولى في أثري متعقب تشكية مفعول ثاني. وبمساواة يعني يلغين بمساواة. إلغاء دبن وأشيته عمل ونعمل كن أشيته. وكذا إن توسطنا أجر مرض أرتهدوا معمول خدا ورند. أرتمت مثلا ظننت تبيجي زيدا ظننت قائما. وعمل كر. بيجي زيد ظننت قائما وعمل لكن هدوة كذا. بدور تهدابه. نحو في الأراجز خلت اللؤم والخورا. دي الشهر بعد رجز دا أظنت كم لومة هنا وخرابي هي. اللؤم والخور في الأراجز. اللؤم والخور مبتدا في الأراجز خبر مقدم بيه. خلت دورا وأرتوان دهاتيه. تكاري عمل بدي بيجي اللؤم والخور بكي مفعول أول في الأراجز بمفعول ثاني. تكاري عمل ندي اللؤم والخور بكي مبتدا في الأراجز بكي خبر. أفيا شو؟ دمك إلغاء إلغاء إبطال عمل لفظا ومحلا على سبيل الجواز. شو بقى إلغاء بقى إلغاء نبه. وقت ما خبر باشا وإلغاء وقت دور تدا وكذا. فهمت كي؟ أما يعني جائزية. ووقت ذاتا مقدم بالفاناش خو إلغاء شنو؟ وإن وليهن ما أفقونية جا أنا فيكو مبخين جا بس أوية. تعليقية. هي إلغابه، إلغاء ما جائزية، جا تعليق، تعليق. بيجي إبطال عمل لفظا لا محلا. لفظا عمل بطل به، محلا بطلنا به. على سبيل الوجوب به، نجازة، واجبه. إذا تعليق شو تشيد به؟ دبي وإن وليهن ما. أقل دوبانا ورا ما. دوبانا أفعال قلوب ورا ما. أو لا يا لا ورا. أو إن يا إن ورا النافيات. صفتي وان هرسجي نافيانه. وفعل ولينا. هنا مفعول به. إن ولي ولي يلي. إن وليهن ما. أو لا بتويل هذا اللفظ فعل. شو دوان ورا ما ورا. لا ورا. صفة واناجي النافيات نافيانه. أو لام الابتدائي. عرب تبيان شراب كريه. أو لام الابتدائي. يا لام ابتدائي دوان ورا. أو لام الابتدائية. فهمت كي؟ يعني شو تبيان شراب. شو قلت أنا القومي في أسري. عرب كريه. يا تعمل لديتي بيجي القوم في أثري. أو لام الابتدائي. يا لام ابتدائي. أو القسم. يا لام قسمي ورا. دووانا. أو الاستفهام يا استفهام ورا. استفهام دوان ورا. إن وليوها ولي جواب في الشرط أن بطل جوابه. بطل عملهن في اللفظ وجوبا. عمل فانا بطل دبد لفظا دا وجوبا. وجوبا لفظا عمل ناقل. أما محلا عملتك. Evet. Loma me got telîq çi îbtal emelî lafzen la mehellen ala sebîl wucûb. Neresi? Betalkirina emelî lafzen betal ke ama mehellen betal nake û wacib e. Neresi? Mefhûm? Neresi? Ve sumye zalike telîqen. Ji vê re dibêjin telîq. Tamam. Nehu lîna'leme eyyul hizbeynî ehsa. Ji bo em zan bin kîja partî daha bêtir e. Tamam. Neresi? Yani ji bo ku hem amile û hem neamile teşbîh ne pîreka muelleqe. Pîreka muelleqe a ku zilamê wê pê eleqe nake û ber jî nade. Ne berdaye û ne bimêre. Were. Tamam senin. الباب الثالث من النواسخ باب الساج نواسخا ما ينصب المبتدا والخبر معا إن أصلا مبتدا خبري تبدأ Neresi? نوري Neresi? وهو أفعال القلوب أو أفعال القلوب Neresi? تمام. Tamam senin. وهو أفعال القلوب يعني فهمت بقى؟ Neresi? قلنا أفعال القلوب لأن معانيها قائمة بالقلب معانيها قائمة بالقلب معانيها يعني شيء بالي وينها بالي حسينة نبالي تشتوا أو Evet. يعني شيء على قوان قلب هندري إنسان Tamam قلب senin. أوي إذا تمام أفعال القلوب نصب مفعولان لكن هنك جوا نصب مفعولات كن قلنا سي قسم من أفعال القلوب ها قسمه كيش خو نم تعدينه مثلا Neresi? فكر تفكر في شيء Neresi? شو نم تعديه نوري بحرف Neresi? جارتي وقسمه كي متعدي بعض مفعولاية وكفانا وقسمه متعدي بعض مفعول مثل عرفه. Neresi? عرفت الشر عرفان بالي قلبي عرفان قلنا بالي شعبه نوري. Neresi? مثلا فهمت المسألة تبغى قلبي نوري. Neresi? أما المفعول كجرتي يعني إن كان شكون لازمينه إن Neresi? كان مفعول جرتي إن كان مفعول إذا مفعول. Neresi? مم. يا دوار بيجي من ثلاثة لا حال مثل جنبات سياج بانا تشيد ها. Neresi? فانا مثل تعذيب وطي الرأى تعذيب بالدو تكر أرى بس مفعولين. يعني Neresi? فيها كيم قوتيا ثلاثة أقسام ما لا يتعدى بنفس تمام ده أو قاهنة ما أو قسنينين يعني تعذيب سي مفعولاجي حنا Tamam. قاطن كر. وهو ظن. وهو أفعال القلوب ظنه يجوان ظنه نحو Neresi? إني لأظنك يا فرعون مثبورا أس ظنتكم يا فرعون كتشوي هلاكي تحب تشوي هالك تشوي هلاكي. Neresi? وإني تبجيا اسمه دوبك. لاما أويه لاما ابتدائية تمام. Tamam senin. اكو دي بشتي النتيجة سويري أظن فعل أفعال أنا كاب مفعول به نوري. Neresi? كاب مفعول أولى مثبولا مفعول ثانية فرعون من Neresi? أو مسموع أظنك مثبولا جملة لا أظنك مسموع خبري جملة أري جملة لا أظنك مسموع خبري إنية وأظن رصد مفعول كاف ومثبولا. Neresi? وراي جراي نحو إنهم يرونه بعيدا ونراه قريبا أو ظن دكو قيامت دوره رآك معنا ظن بيش مفعول جرتين ومعنا علمه بيش. Tamam أو senin. المعنى ظنية أو ظن دكين كافر ظن كو قيامت دوره كو Neresi? مفعول أول بعيدا مفعول ثانية جملة خبري إنية. Neresi? ونراه قريبا أم ظان كنيزيكه دور ده معنى علمه. Tamam senin. نرى صافي فعليه نحن هو مفعول قريبا مفعول ثانية فهم كير. Neresi? وقول الشاعر قلت شعري قلت رأيت الله أكبر كل شيء محاولة وأكثرهم جنودا أزانم خدا مستري هر تشتيه جهات قوت با. Neresi? وأكثرهم وبري هر تشتيه جنودا جهات عسكر وعسكري خدا جي هر كسي بيترن وقوة خدا جي zaten قوية. إذا Neresi? الله مفعول ولا أكبر مفعول ثانية أصل الله أكبر يعني. نوري. Neresi? وحسب يجي حسبه نحو لا تحسبوه شرا لكم حساب نك كوج ورا نباشه هو مفعول أولى شر مفعول ثانية لكم تعقيب شرنا. Neresi? ودرا يجي درا أجمع علمتي كقوله دريت الوفي العهد يا عروة فاغتبي فإن ارتباطا بالوفاء حميد دريت هاتي زانين الوفي الأحد إيكو سوزا ختينجي تب Neresi? وفاء تيزانين يا عروة يعني يا عروة توب ناداي مرخمة تدي مراداي مرخمة تدا هبة تدا هبة. Caize ne elem be bile terxîm dibe. Ama ku tê te tune be şertî gerek elem elemek zêdî sesê herfa. Fêm kir? Baya urwe tu tê ew çi hesfê? Yani ya urwe tu tê we fîr'eh tê zanî. Ê ku soza xwe tîne cî tê zanî. Fextabît bi vêya kêfxweş bibe. Bi vêya kêfxweş bibe. Fe inne irtibaten bil wefai hemîdû. Hiskirina bi wefaa sozê tişkî qenc e. Bi de vay durî te pîne bine biye bine biya mechûl ya. Ta nabê fealê esas mef'ûlê ewil e û el wefiye mef'ûlê thanî ye. ضريت الوفي الأيادي وفاغتبيت وخاله يجي خاله كقوله يخال به راعي الحمولة طائرا. فهمت كيف؟ وحلت بيوتي في يفاع ممنع يخال به راعي الحمولة طائرا. وحل سري أوه. وحلت بيوتي يعني مالا من مالي من نازل بو الجي كان مالا من الجيكي بو في يفاع ممنع يعني جيكي بلند قرناقلي يعني بمحافظة من ناكي جيكي يخال يعني جيكي بلند. يخال به راعي الحمولة طائرا. تيزان كرن لوري شفان دوا مردجا قي طائرة. يعني كمال شفان دوا لور دبينه ايجيري لي مزاكن بقي طائرة كدوره. تمام. يخال ماذا يخال راعي نابع فعله مفعول أولى طائرة مفعول ثانية. تمام. يقال براعي الحمولة طائرة. وزعم يجي زعم كقوله زعمتني شيخا ولست بشيخ إنما الشيخ من يدب دبيبا. زعمتني شيخا أو زعم كده أو بيرك أز اختيارم. ولست بشيخ حال بك أز اختيارم. إنما الشيخ أنجا اختيار من يدب دبيبا. إيك وقت تشه نكرر حد مشن يوك فرد آویجه بزورت چه آنجا اوه. و زعمتني شيخا نوناوي يا مفعول أولى شيخا مفعول ثانية. فهمت كيف؟ ووجد يجي وجديه كقوله تعالى تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا. ونوي بفي الجم خداك ودها چتره وخيراوي دها مستره. فتجدوه فعل وفعله هو مفعول أولى. عندما تعلقب تجدوه الله يمضاف له ظرفين عنده. وهو ضمير الفصل خيرا مفعول ثانية. فهمت كيف؟ هو ضمير الفصل بحال جرابة تنزل يعني هنجي تكلم مبتدا مع بعض مرفوع خير يعني هنجي دون وقع حرفية يعني جيو إعرابي ذا تنة نقران محل جرابي تنة خيرا مفعول ثانية وعظمة أتصر خيرنا أجل تميزه. وعلمه يجي علمه كقوله وكقولتنا رب العالمين فإن علمتموهن مؤمنات. أجر وان وان مؤمن زان بن زان واي مؤمنين. فهن مفعول أولى مؤمنات مفعول ثاني جمع تاي نصب كسي وهناش خد ضمير مبني محلين. وهذا مفعول جرى هاتنا. أفقد يا. أمي هرن. بس. ومن أحكام هذه الأفعال أنه يجوز فيها الإلغاء والتعليق. وآخر دعوانا الحمد لله رب العالمين. بس.